واڑاں the condition تساں ݙیہدے پئے کہ واڑاں the condition بڑی خراب ہے پئی۔ تساں ساکوں مشورہ ݙیسو تے اساں ایندا حل کیا کڈھوں؟ کیونکہ اے آئٹم انج تیار کر تے سٹݨی ہے تے اے جیڑھی آئٹم ہے، اے پولو تے ایکوں انج پاݨی۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرینا، امید کرینا تساں سارے ٹھیک ٹھاک ہاسو۔ الحمدللہ اساں ٹھیک ٹھاک ہیں سب۔ تے اساں ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہک چھوٹی جہی عرض ہوندی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا تے آباد رکھے۔ ہیں دعا دے نال ویڈیو دا آغاز کرینے۔ سویر سویر نال کھاد آئی پئی ہے تے اڄ اے پاݨی دا وارا، کھاد وغیرہ پڄ آئی ہے احمد۔ تے احمد کھاد تے چڑھا ٻیٹھے تے اساں ہݨ کھاد چرینا، او ڈھویندے پئے ول ڈرم دے ذریعے تے ول واݨاں چ ݙیسوں۔ کتی بورا کھاد ہے؟ 20؟ ہاں۔ کتی؟ 20۔ 20 بورا کھاد دے ہن تے کھاد وغیرہ آ چکی تے ہݨ اساں نا ایکوں جیڑھی ہے نا او ڈھویندے پئے۔ جی۔ جی ہاں۔ جی ہاں، کھاد وغیرہ ڈھویندے پئے ہیں تے کھاد وغیرہ ڈھو تے تے ول اساں ٻئے کم کریسوں ہیں۔ کیا ہے احمد؟ کیا تے ٻیٹھے ہوئے؟ سریندے ٻیٹھے ہوئے؟ کیا کچھ؟ سریندے ٻیٹھے ہوئے ہیں؟ چلو۔ جی۔ چلو۔ کیا یار؟ جی۔ جی۔ کھاد وغیرہ سٹ گھدی تے چاہ بݨ ڳئی، ہݨ اساں چاہ پیندے پئے ہیں۔ احمد تے میں۔ احمد، توں چاہ پیندا پئے؟ ہاں۔ کھاد تیں سٹوائی ہے؟ ہاں۔ کیا کیتے توں؟ ہاں؟ توں کیا کیتے؟ کھاد سٹے۔ کھاد سٹی، ہݨ چاہ بݨ ڳئی، چاہ پیندا پئے؟ ہاں۔ چلو۔ چاہ وغیرہ پی تے، تے میں ہݨ آیا ودا پکی دے پار۔ تے اتھوں جیڑھے سویرے ڈرم رکھ ڳیا سے، تے اے والا پاݨی وغیرہ لا تے مکمل کر ݙتا تے ڈرم تھیا پئے ویلھا۔ تے ایکوں ہݨ چینے ڄلدے پئے 8 کلے، تے ایکوں ہݨ ڄلدے رکھے نے کماند تے۔ واڑاں کوں پاݨی لڳ ڳئے تے ہݨ لڳسی کماند کوں پاݨی لڳسی۔ کماند کوں پاݨی لینے ہݨ تے اوکوں کھاد وغیرہ ݙیسوں۔ ݙو بوریاں کھاد چا تے میں رکھیا وی تے اتھے حالی کھاد وغیرہ جیڑھی ہے نا، او ٻئی وی اتھے ونڄݨی ہے۔ تے فی الحال او ݙو بورے رکھے تے جیڑھی ٻئی کھاد ہے او ول پچھلے ٹائم، شام کوں رکھیسوں۔ حالی اے ݙو بوریاں کافی ہن پیاں۔ ڄلدے پئے پہلے ڈرم چا تے رکھے نے، ڈرم رکھ تے تے ول جیڑھی کھاد ہے نا او ول شام کوں ٻئی ڈھویسوں۔ ڈرم وغیرہ چا تے تاں او میں رکھ آیا تے میں ہݨ ول ویندا پیاں پکی دے پار۔ گݙی وغیرہ آئی کھڑی ہے تے سپرے کرنی، کیونکہ وارا ہے تے پاݨی وغیرہ لاوݨے۔ ٻیاں واڑاں کوں تاں پاݨی لڳ تے جنہاں کوں سپرے کرنے انہاں کوں فی الحال پاݨی وغیرہ کائنی لایا۔ ڄلدے پئے تے سپرے کروینے۔ واڑاں کوں بیماری بڑی زور دی لڳی پئی ہے، بس واڑ ہݨ مکݨ تے آئے پئن۔ اللہ خیر کریسی۔ تے ڄلدے پئے، گݙی وغیرہ آئی کھڑی ہے، ڄلدے سپرے وغیرہ جیڑھے واڑے، وݙے واڑے تاں او سپرے وغیرہ جیڑھے سپرے کروینے۔ لیکن واڑاں دی حالات جیڑھی ہے نا، او بڑی خطرناک تھئی پئی ہے۔ ڄلدے پئے، ڄلدے تے ول سپرے ہݨ شروع کرینے۔ ہک میکوں لڳدے کہ واڑاں جیڑھی اصل وجہ ہے نا، او زیادہ تر سپرے کرݨ نال تھیندی پئی ہے۔ ہر ہفتے سپرے تھیندی ہے، ہوندی ول سختی جیڑھے نا واڑاں کوں خراب کیتی ویندی ہے۔ میکوں ایہو نظر آندا پئے کہ اصل وجہ ایہا ہے سپرے کرݨ والی۔ ݙیکھو ول کیا بݨدی ہے۔ گݙی وغیرہ سدھی تھئی کھڑی، بس ہݨ سپرے جیڑھے نا چالو کرینے۔ منشی صاحب کائنی حالی؟ اے پہلی ٹینک دی دوائی وغیرہ ہے نا، اے تھیندی ودی ݙیہدے پئے وے۔ تے واڑاں the condition he ݙیکھو، بڑی خراب تھئی پئی ہے۔ کیڑھی؟ تے وݨاں سپرے وغیرہ تھیندی پئی ہے، تے لیکن وݨاں دی جیڑھی کنڈیشن ہے او بڑی خراب ہے پئی۔ تساں ݙیہدے پئے وے، اے جیڑھی سائیڈ ہے، ایندی نظر گھماؤ تے جیڑھی وچ پئے سے، اے کوئی چیک کرو، بڑی بیماری لڳی پئی ہے بس۔ اللہ خیر کریسی۔ وݨاں the condition تساں ݙیہدے پئے کہ وݨاں the condition بڑی خراب ہے پئی۔ تے گݙی جیڑھی پہلی بوم ہے دا، او اوندی سپرے او کریندی ودی ہے۔ تے میں ہݨ تے ݙوجھی بوم دی جیڑھی دوائی وغیرہ ہے نا، او میں بݨیندا پیاں۔ تے دوائی وغیرہ منشی میکوں ݙسایا کہ ایویں ایویں استعمال کرݨی ہے، تے میں ہݨ او دوائی جیڑھی ہے نا، او استعمال کرݨا۔ پہلے تاں ادھی سٹ چکا، تے ادھی جیڑھی دوائی ہے نا، او میں چا تے او ہݨ جیڑھی ہے نا، او سٹینے ہیں۔ تے ݙوجھی جیڑھی دوائی، او ݙوجھی ٹینکی دی دوائی، او تیار آپاں کریندے پئے ہیں۔ اے جیڑھی دوائی ہے نا، اے گھاٹی ہے پئی۔ تے اے وچ سٹ تے ہلیسوں تے اے بوتل کوں پاݨی، بھئی پاݨی وچ سٹ تے اے ول وچ سٹینے۔ پہلے دوائی وغیرہ جیڑھے نا، او مکمل کر گھنوں۔ اے جیڑھی دوائی، اے پتلی ہے پئی۔ ݙوہاں کوں انگلینے۔ انہاں دی جیڑھی روٹین ہے، او آپے سیٹ تھی ویسی۔ اے آئٹم انج تیار کر تے سٹݨی ہے، تے اے جیڑھی آئٹم ہے، اے پولو تے ایکوں انج پاݨی سٹ تے، تے اے ول جیڑھے نا ادھی اے سٹیسوں، تے اے انج آئٹم تیار کریسوں۔ پہلے اے ٹینکی جیڑھے بھریسی، اے وچ سٹیسوں، تے اوندے بعد جیڑھا اے آئٹم اوندے پاݨی سٹ تے بالٹی تے اے آئٹم سٹ تے ول اے تیار کریسوں۔ تہاکوں وزٹ کراندے تے اے ݙیہدے پئے ہو نا، اے وڑ جیڑھا نا بالکل سکدا ویندا ہے۔ کوئی ٻوٹا ٹھیک کھڑے تھیا تے باقی جیڑھا ہے نا اوکوں بیماری لڳدی ہے جی سکدا ویندے۔ اے حشر تھیا کھڑے انہاں دا۔ اڳاں ہی ساری ایویں حالات ہے پئی، ݙیہدے پئے وے رنگت وغیرہ خراب، سکدا ویندے ٻوٹا۔ تے بالکل جیکوں سرائیکی اچ آہدن کماݨا تھیندا ویندے، ایویں کماݨا تھیندا ویندے۔ ساریاں دی حالات ایویں تھیندی ویندی بالکل۔ تے ہݨ میں گݙی دے اُتے ٻیٹھا سی، کیونکہ نپلاں وغیرہ جیڑھے نا او بند تھی ویندے، تاں ول میں اڳوں ٻیٹھا سی، جیڑھے بند تھی ویسی ول میں تلے لہہ تے تاں انہاں کوں کھول تے سیٹ کر ݙیسوں۔ پچھوں ماحول ݙیہدے پئے کہ دھواں دھار ہے۔ کیمرہ جیڑھا صحیح طرح نہیں پکڑیندا تے ہلدے کیمرہ وغیرہ۔ دوائی وغیرہ اساں ݙوجھی ٹینکی جیڑھی نا او کریندے ودے ہیں، تے تساں ساکوں مشورہ ݙیسو تے اساں ایندا حل کیا کڈھوں، کیونکہ تساں ویور وے، ہر کہیں کوں پتہ ہوندے کہ ایندے وچ کیڑھی سپرے کرݨی چاہیدی۔ کیا پتہ ساݙا اندازہ غلط ہے، اساں غلط سپرے کریندے، تساں مہربانی کریسو تے ساکوں ݙسیسو کہ اساں انہاں دا کیا حل کڈھوں۔ تے ساکوں کوئی مشورہ ݙیسو تے کیڑھی سپرے کروں، کیڑھی کمپنی دی سپرے کروں، تے اوندا ناں ہی وغیرہ کمنٹ میکوں لازمی ݙسیسو، تے اڳاں ول میں انہاں کوں جیڑھی صورتحال ہے او انہاں ݙسیساں۔ تے تساں لازمی ساکوں مشورہ ݙیسو۔ دادا پولو ویندا پئے۔ بھوں وغیرہ لو دے تے ڈھانڈیاں کولوں ٻدھیندے پئے۔ تے اے بھوں کھاسن تے ول جیڑھے ایندے بعد نا گھاہ وغیرہ ٹکیسوں تے پاݨی پلا تے ول ݙوجھے دفعہ تے ول انہاں گھاہ وغیرہ سٹیسوں۔ آ جا، چل اوئے۔ وچ وڑی کھڑے۔ ہاں؟ سدھا کھاؤ۔ اے دادے، ایہ کلنڈ ہے۔ ہاں، تے پان کلا۔ ایں ویڈیو دا کرینے ہنی اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا آباد رکھے۔ ایں دعا دے نال ݙیو اجازت، ول ملدے اڳلی ویڈیو۔ اللہ حافظ۔